सारे राशि दिन जे तुसी चार नू मनो ते बाकिया नू ना मनो तुहाडी कहानी मुक जांदी है। तुसा अपना मुकदमा आप हार जांदे हो जे तुसा बाकिया नू गैर राशिद मनो। कमाल अकल कमाल दीन गल समझ आई रुश्द मानव रुश्द कमाल अकल व कमाल दीन अकल का कमाल दीन का कमाल जितना सहाबा चाहे दुनिया से एक है। नंबर दो जे कई सहाबा की हुकूमत रही हो खिलाफत रास्ता है। नंबर त्रै दुनिया च वाहिद जमात है जिन्हों की बख्शिश का अल्लाह वादा किया छोटे वड्डे सारे नवे पुराने सारे मक्के फटावन तू पहले आले ही मक्का फटावन तू बाद आले ही इतने लिखे हो आप सो समझो ना भाई थोड़ी दौड़िया को जान छुटे तो मुड़ तो लग जाती जे दौड़े तो कर देवन घोड़ा तो मुड़ नहीं लगती। कुरान पढ़िया करो ना لا يستوي منكم من أنفق من قبل الفتح وقاتل أولئك أعظم درجة من الذين أنفقوا کوئی نہ کائنات ایک ٹبر ہے ایک برادری ایک قوم ایک جماعت جنہ واسطے اللہ لڑ کر کے بیان ڈالے کہ چھڑا سکتے ہو چھڑا لو کہ ہمت ہے مداخلت جی وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى چوتھی گل صحابہ کو حساب کتاب بھی نہیں ہوگا نہ نبی کول آنا نہ نبی دے سنگیاں کول آنا دیو بندی نبی دے سنگی ہو تسی بریل بھی سنگی ہو تسی آل حدیث نبی دے سنگی ہو کہ گھوڑے آلے ہو تسی دے گھوڑے دے سنگی ہو نبی دے چوڑ علی دے کتے دے سنگی کوئی نہیں ہے یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا دیارے اللہ رسوا نہ کرے سی ان نبی یا قرآن پڑھے نا تو جب پڑھنا ہے کہ اللہ کے پلے میں ہارمونیم تیرے نصیب کے واجا توتی شہنائی ڈول تے جمل قرآن ساڈے نصیب ہے اور اے او دا فضل ذالک فضل اللہ یؤتیہ من یشاء میرا کمال نہیں اے او دا کرم او سب نوکر شامل کر چھوڑے او
اس قبول تے کیتا ہو جی مہربانی بادشاہ اپنی نوکری واسطے نوکر رکھ لے وہ کرم ہے بادشاہ نو کوئی آخر یا نوکر رکھنا کہ نہیں کوئی آخ سکتا ہے پر تھی آ کے یاری والے نے ماری چپیڑ کے اسرائیل کو تھیلا کھچ لیا تھی آ جاؤ آسان ہے وہ سام تھی آ جاؤ جی علی نے آخیا علی نے مدد کی آدم کی جب آدم آب و گل میں تھا علی نے مدد کی نوح کی جب نوح کی کشتی بھمر میں تھی علی نے مدد کی ابراہیم کی جب ابراہیم نار نمرود میں تھا علی نے مدد کی اسماعیل کی جب اسماعیل چھری کے نیچے تڑپ رہا تھا اور علی نے مدد کی محمد کی سارے انبیاء کی انبیاء باقیین کی عالم غیبوبت میں اور مدد کی محمد کی عالم ظاہر میں انت الاول و انت الاخر انت الظاہر و انت الباطن تو آنا اے آدم دی مدد کرن چور پہ آئی تے پوتر دی مدد نہ ہی کر سکتا کر بلا رہے وہ بیڑی بڈے نے نوح دی مدد کیتی ہے جودی پہاڑ تے اپنے آیا پانی تے کشتی بھمر ہے اس نو بچا لیندا ہے کہ اپنی دین نہ ہی بچا سکتا جیڑی شام نے بازار میں چو بازار رولے نہ کار خدا دا پوی شمر یزید پتہ نہیں رولی ہے کہ نہیں رولی کار پبھی تو تے 1200 سال دی پہ رولے نا اللہ رولی شالا اور دعا جانا جرولے اللہ بامے خدا رولی پوئی و رولی کٹ پبھی زینب جی تے رول دام رہے نہیں رسوا کریں دا اللہ او دین دا دھیان کر یوما لا یخزی اللہ النبی نہیں رسوا کریں دا اللہ نبی نو کیوں آکھیا ہے لفظ اللہ نے اس واسطے کہ نکھیڑا کر دے رب عام تے خاص بندیاں وچ جدا حساب کتاب دی کاپی کھلی او مری گیا او لوکو جدا کھاتا کھلیا نا کھولو جنا دا کھاتا نصیر الاتحادی ولد قصیر الاقتصادی کھول کھاتا کھول کھول ضیاء الحق کھاتا کھول بھٹو کھاتا کھولو دا ایوب دا کھاتا کھولو یا یہ دا محمد علی جناح تو لے کے سارے میں کھاتا کھول اے جنے وڈا پیر لجپال اے دا کھاتا ہی کھول اے اکاول شاہ دا کھاتا ہی کھول احمد علی دا کھول محمد قاسم نوفی دا کھول احمد رضا خان دا کھول انہ دے کھاتے کھلنے نہ نبی دا کھاتا کھلنا نہ نبی دے سنگیاں دا کھلنا لا یخزی اللہ النبی والذین آمنوا ما نہ نبی دا کھاتا کھلنا نہ نبی نال ایمان لیا ان والے دا کھلنا کہ صاحب مختصر ٹائم ہے نا جی دو منٹ صحابہ نو معیت والذین آمنوا معہ معیت این معیت ایمانی قرآن گواہ معیت قلبی معیت روحی معیت فکری معیت اعتقادی و اعمالی معیت زمانی زمانہ ہک معیت مکانی جگہ ہک اتنی میت ہے جنو حاصل ہو نبی دے سنگت دیا رل رلن دیا وفا دیا قربانی چاہیے سار دیا کہ اللہ آ جائے انہوں کا حساب لے سی